هلو. ڪاڏي مري وئين ڇورا، توکي چيو هوم جلدي اچ، جلدي اچ نڀاڳا، مان هتي ٽي چار چڪيون ڪڍي ڪري رکيون آهن سائيڊ تي، هڪڙي ٻي اڃا هتي ڪڍان ٿو پيو، جلدي اچ ته چڪيون کڻي هلون. ها اهي چڪيون جيڪي ٻڌايون مان هيڏو پارڪ مان ٿو ڪڍي ڪري هڻنداسين گهر. ها ته پوء اچ جلدي اچ نه وري ڄاڻ ڪو مالهي اچي يا ڪو ٻيو ڪو اچي وري ڏسي. ٻه ٽي ڪڍي رکيون آهن. ها هڪڙي ٻي ڀلي آهي ننڍڙي آهي اها به ڪڍان ٿو بيٺو. ها ٺيڪ آهي اچڻ واري. جھنڊو ماڻهو وري اڃا نه آيو ٿي. سارا ڀائو خوش لڳو پيو آهيان ٻيو ڪير آ؟ جي خير خير سائين توهان ڪير سائين؟ ڇا ٿو ڪرين؟ ها ڇا ٿو ڪرين؟ ڪارروائي ڪيون ٿا پنهنجي. ها ها ڪم مطلب ڪيون ٿا پنهنجو. ها اري ڪم ته ڀلو ٿو ڪرين يار تون حقيقت شڪارپور ائين ته آباد ٿيندي اسان جي. ها نه. گل بل هڻندا هو چڪيون مڪيون اڙي ڏس ته ماشاءالله وي آء پي تان ڊزائن رکو ٿا. ها. مالي آهي هتي؟ نه نه مان حوالي آهيان منهنجو مطلب آ ته مان مالي ٻيو آ. مان سوالي آهيان سوالي آهيان. سوالي آهيان اڙي مان موالي سمجهيو نه نه سوالي سمجهو ٿا نه ها توهان هتان جا آهيو توهان سائين ڪاٿان جا آهيو؟ مان به ڀائو هتان جو ئي آهيان شڪارپور جو هتان وڃان پيو ڏٺم يار ماشاءالله توهان اهڙو ڪم ٿا ڪيو اهڙا اهڙي چڪيون ٺاهيو ٿا اهڙا هاڻي پوکي ٿي يا هاڻي هاڻي سائين اڃا هي ڏسو ٿا نه ڪرياري نئين هڻانس پيو بيٺو ها توهان اچي ويو نه ته هن مهل تائين هتي هجي ئي نه ها منهنجو مطلب آهي ته ڪڏهوڪو پوکجي وئي آهي. هڪڙو منٽ سائين مٿي وٺو. اصل ۾ ڳالهه ٻڌو توهان هي ٻهرون ڳوٺ آهي؟ ها ها. ها اڳي مان کي ڏٺو اٿو؟ پهريون نه ڏٺو آهي ڪڏهن آيو ڪڏهن آهيو هتي ڪڏهن ڏٺو آهي؟ سڃاڻيندا نه آهيو نه مان کي مان به توهان کي نه سڃاڻيندو آهيان. گهڻو ٽائيم ٿيو ٿي؟ بس هاڻي هڪڙي ڳالهه ٿا ڪيون توهان سان پوء نه ڳالهه ڪيان ٿو ڪجو نه ڪنهن سان. ها ٻڌاء ٻڌاء. اصل ۾ مان جيڪو آهي نه. سوري به چڪو وجهه ديس ها. سائين ڪو ٻڌي نه نه. اهڙي ڪا ڳالهه آهي. ڳالهه اهڙي ها. نئون ماڻهو آ. ڳالهه اهڙي آ. اڳي بشنائپ لڳي پئي آ. نه چڪي مان پوکيان نه پيو. اڇا. چوري ڪيان پيو. ها. گهر ۾ چڪي هڻندو وڃي ٿو چوري ڪيان پيو. ها توهان کي جيڪو آ سو عرض ڪيان ٿو ڏسجو نه ڪنهن کي. اسان جهڙا ماڻهو وري تون ڇا سمجهين ته محنت ڪيون ٿا پيا هتي. هي چڪيون هڻو ٿا پيا شڪارپور کي آباد ڪيو ٿا توهان اهو سمجهو ٿا اسان جهڙا ئي ماڻهو برباد ڪندا شڪارپور کي. معنيٰ تون موالي نه او سوري مالي ناهي. نه مان ٻڌايومانو نه مان سوالي آهيان سوالي جو مطلب اهو ئي هوندو آهي ته معنيٰ ڪنهن ڪم جو ئي نه آيو جيڪو کڻي هلي ويو سمجهو ٿا نه. پوء هاڻي؟ هٿ ته ٻڌايو ٻيو ڇا هاڻي جيڪو آهي سو ڏسجو نه ڪنهن کي هتان جي مالي کي نه ڏسجو هتان جي ڪنهن اڳواڻ کي نه ڏسجو هتان جي ڪنهن آفيسر کي نه ڏسجو هتان جي ڪنهن اوڙي کي پاڙي کي ڪنهن کي به نه ڏسجو توهان کي چانهه پيئون ٿا هلي ڪو مسئلو آهي ته ٻڌايو. چانهه پيائين ٿي؟ ها سامهون هوٽل آهي. ٺيڪ ڳالهه آهي. ها پيايان ٿو. ڏسندين نه ڪنهن کي؟ نه نه پوء ٻه ڪڍ. ها. هڪڙي اڌ تي مان کي ڏينديان. تون به مان وانگر سوالي آن. وري گهر کي ته هڻڻي ته آهي نه رنگ ته ڪرڻو آهي نه بابا. آباد ڪيو نه سهي. پنهنجي گهرن کي آباد ڪيو نه. اسان جو ڪهڙو ڪم ٻين جي گهرن کي آباد. هوٽل تي ويهان ٿو تنهنجي آسري ۾ چانهه به پيار. ها. چڪيون به ڪڍي اچ. مان توکي ماني کارايان پوء ته بس. هلو سامهون واري هوٽل تي ويو آهيان. ها مان ويهان ٿو سامهون. ها ها. ٺيڪ آهي نه. جلدي اچ جلدي اچ. جلدي اچ جلدي. دبئي وڃ. اها خبر ئي ڪونه اٿس منهنجو گهر ئي هيڏي آهي مان ويندم ئي هيڏي هيڏي منهنجو ڪهڙو ڪم آهي. الائي هوٽل به آهي الائي ناهي. هي وري پاڻ کي سمجهي ٿو ته مان کي اچي ڪري مانيون کارائيندو. اسان پاڻ چڪيون چورايون ٿا پيا. اهي 5 رپيا ناهن ته چڪي وٺي گهر ۾ هڻو. وري مان هاڻي هتي اچي ڪري 1000 بل ڀري ڪري هن کي ماني کارائيندم. چانهه جو هاف ڪونه پيئائينداسين توهان کي سائين. ڇورو مان هاري دير ڪئي نڀاڳي چڱو جو هي ٻاهران جو ماڻهو هيو هتان جو نه هيو. شڪارپور جو هجي ها ته ڪري ها ذليل. اها ڇڏيان يار. هن کان وڏي هڪڙي بس پٽي ڪري نڪران نه ته اهڙا ماڻهو وري ٻيا به اچي ڪري ڏسن نه وري. وڏي ڪا پٽي ڪري جان ڇڏايان ته مان گذارو نه ٿيندو. هي وڏيون آهن نه هي ڪم جون آهن. اچي نه وڃي ڪو نڀاڳو. بس هڪڙي پٽي ڪري چوندا. مار پئس مار ٿنڀو ٿو پٽيان. چڪي هيڏي آ. ها هي صحيح آ نه. مان ڇا لا مان جيتري ته آهي هاڻي تائين گهر ۾ هڻانس ته معنيٰ سال هڪڙي ۾ ڇانو ڪندي کٽا وجهي سمهي پونداسين. ڇورو واري ڪاڏي وڃي ڀاڳو اڃا تائين گڏهه گهر نه آندو اٿئي. ڪوڙر به چوانس ها کنيو اچي فون ڪيانس. هلو. اڙي ڪا مار پوي خدا جي ڪا آ گڏهه گهر مان هت چڪيون ڪڍي ڪڍي جيڪو آ سو ڍير ڪري ڇڏيا آهن. هاڻي هڪ وڏي چڪي تاڙي آ پاڻ کان وڏي آ. هاڻي اچ ته اها هڪڙي گهڻو تان کوڙ آ، سڄي گهر کي ڇانو ڪري ويهي رهندي. بس دلجاء ڪري گڏا گاڏو ڪاهي پڄ ڇڙو. ڪوڏر کنيو آ ڪوڏر؟ ڪونهي؟ مار پوء، هل اچ اچ مڙئي گتا هڻي ڪڍونس ٿا. نڀاڳو نه ٽيم. واهه ڙي واهه، هاڻي آيو آهيان، هاڻي آيو آهيان. مان هتي الائي گهڻيون چڪيون پٽي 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 کوڙا ڪري ڇڏيون آهن. هاڻي. پيٽرول گاڏي جو ختم ٿي ويو، مان انهي ڪري نه ڪاهي آيم گاڏو. پيٽرول ختم ٿي ويو؟ ها. اڙي گڏهه ۾ پيٽرول پوندو آ ڇا؟ اڙي بابا ڪڏهو ته منڊو هيو نه. ها. گاڏي ۾ گاڏي کڻي هڻي اچان انهي ۾ گاڏي ۾ پيٽرول نه هيو. اڇا معنيٰ گاڏي ۾ موٽر سائيڪل ڍڪائين ها. ها. هاڻي هاڻي انهي کي ڪيئن ڪيون الاهي وڏي آهي انهي کي پٽيون ڇا ڪيون ٿورو جلدي ڪر. مان چوان ٿو بس هاڻي گاڏو به ناهي نه جي ڪلهي تي کڻنداسين ماڻهو ڏسندا شام جو اونڌاڙي جو اچي ڪري گاڏو به ڪاهيون اينداسين. پوء هيء چڪي هيء ڪڍنداسين، ٻيون نه ڪڍنداسين. ٺيڪ آ، ٺيڪ ها نه؟ هاڻي متان مالي ٻالي به اچن، هڪڙو همراهه ڏسي به ويو آ. صحيح آ، اچ، صحيح آ. هيڏانهن آ، هيڏانهن هوڏو همراهه هوٽل تي ويو آ، آسرو ڏئي ڪري ماني ٿو کارايان، چانهه ٿو پياريان. ها. اهڙا ڪم ڇو ڪندو آ؟ اهڙا ڪم ڪيو، گهر ۾ هڻو نه. نه اهو گهر ۾ ڇانو ڪرڻي آ نه. گهر ۾ ٻه اڙي بيهه ته سهي، منهنجو دماغ به اڌ ٿي. ڇا ٿيو؟ ڇا ٿيو؟ وڃ ته او وڻ آهي نه سامهون. ها. اتي مان ننڍيون چار پنج چڪيون ڪڍي رکي ته مان هي ته کڻي آ نه. نه هاڻي مون کي اڃا بوٽ کارائيندين. اڙي ڪوئي نه ڪوئي نه تون هي ته کڻي آ، هي به کڻي ڇا به کڻنداسين. صحيح آ. وڃ وڃ جلدي. ها هيڏو ئي ايندان هن رستي سان. ها مان ايندم ته هوٽل وارو همراهه ڏسندو مان کي تون کڻي آ. ها ها جلدي کڻي آ ها. نو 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 نو. اسان جو دماغ ختم ٿي ويو آ. جيڪي چڪيون ڪڍيون آهن ته اهي به ته کڻيون اچون اهي وري ڪٿي رکيا. هل هل بابا هل جان ڇڏا.